دے رنگے ہوئے۔ حضور دے عاشقو، ہک حکایت مختصر۔ فرمائے نے، ہک بندہ ہووے تے اوندا ابا مر ڳیا تے اماں ہوویس ٻڈھڑی، تے لاݙ کیتس جو او فلانی جیڑھی میݙی رشتہ دار ہے، میکوں ݙاڈھی پسند ہے ماں، جے پرنیندیں تاں اوہا پرنا، نہ تاں مردا مر ویساں، شادی نہ کریساں۔ اماں ڳئی، منت کر تے گھن آئی، محبت دی شادی تھئی، لیکن نینگر کوں ذال جو آئی، اماں بھل ڳئی۔ مسلمانو، ہک ݙیہاڑے تیاری کیتی کھڑے، ذال کوں آکھیس، اڄ آپاں فلانی جا تے ہوٹل تے ڄل تے کھاݨا کھاوݨا ہے، اماں اتھائیں ٻہے، آپاں ڄلسوں۔ حضور دے رنگے ہوئے، جئیں ویلے اوندی نونہہ تیاری کیتی ہے، اوں آکھیا، اماں توں تاں ٻڈھڑی ہئیں، لحظے لحظے تھک سٹیندی ہئیں، تے او چنڳے وݙے ہوٹل ہن، متاں تھک سٹیں تے کوئی کوڑیج ونڄے۔ توں اڄ آپ ٹر ساویں تے آپ روٹی پکاویں، میں تے تیݙا پتر ہوٹل تے روٹی کھاسوں۔ اڄ آلے نینگر کئی ایویں کریندے۔ پہلے کم تاں حق بݨدی وے، گھر وچ پکا۔ تیݙی غیرت گوارا کرے جو گھر والی کوں غیریں دے پاسے نہ گھن تے ونڄ، جیویں اماں دی خدمت ہی کر، گھر والی دے حق وی رسا۔ لیکن جے اگر ایں نہ کرن، ولا جیب وچ سموسے لکائی امدن، برگر پئی امدن، سوہن حلوہ چھپائی امدن، ٻڈھڑا پیو جو ٻیٹھے ݙیکھ گھدوس آہدے ہیں کوں ݙیوݨا پوسے۔ اماں جو ٻیٹھی ہے، ہیں کوں ݙیوݨا پوسے۔ وے ظالما، اے کل کل تھوں آوݨ والی پیو ماء دی محبت کنوں زیادہ پیاری تھی ڳئی ہے۔ لیکن او جئیں ویلے نونہہ اوں کوں آکھے جو ڳالھ سݨ، ماں اساں ویسوں، انتظام آپ کریں۔ اوں آکھے، ٻچی، اے ہݨ سلنڈر دے دور ہن، چلھے آ ڳن، روز تاں توں پکیندی ہاویں، چلو اٹا تاں رسا گھنساں، روٹی پکا گھنساں، لیکن اے چلھا میں کیویں ٻلیساں؟ میکوں تاں ݙانہہ کائنا امسے۔ اوہا گھر والی ہوندی، اوہا نونہہ ہوندی، آہدی پئی، اماں، جے اگر ایہا ڳالھ ہے تاں تیݙا پتر آہدا پیا، اماں جے نی پکا سڳدی، ولا اونکوں آکھ نال دربار ہے، اتھاں لنگر چلسے، اݙوں کھاوے۔ مسلمانو، جئیں ویلے ہوندا پتر تے اوندی نونہہ اے ڳالھ کیتی ہے، نال 7 سال دا پتر وی سݨدا کھڑا ہا۔ جئیں ویلے ٹر پن، ماء دی انڳل پکڑی ویندے او نکڑا ٻال، تے آہدا پیا، اماں، جݙاں میں وݙا تھی ویساں نا، تے نوکری تھیسے تے میں گھر بݨویساں، میں اپݨا گھر دربار دے نال بݨویساں۔ وے ابا، اپݨا گھر تاں ایݙے ہے، ایݙے کائنا رہسیں، تے دربار دے نال کیوں گھر بݨویسیں؟ اوں آکھیا، ماں، جے میں پرنیج ونڄاں، ذال نال محبت میݙی ودھ ونڄے، تے میں ونڄاں ہوٹل تے، تے تیکوں نہ گھدی ونڄاں، توں ولا دھکے ودی کھمسیں، نانا، تیݙا گھر میں دربار نال بݨویساں، جیویں میݙی ݙاݙی کوں آکھی دربار کنوں لنگر کھا، توں ہی تاں اݙوں ونڄ کھاویں۔ ایویں ہے یا کائنا؟ مسلماناں، جے چاہندیں اللہ میݙی عزت ودھاوے، اللہ میݙے رزق اچ برکت پاوے، ایہے نیک ڳالھیں ونڈ ݙسیاں کر۔ جیڑھے نوجوان نی امدے، بھتریجا ہووی، بھݨیجا ہووی، سوتر مڑیر کوں ونڄ سݨاویں ہے ڳالھ۔ پچھے جو سئیں تیں کنوں، چاچا جمعہ تے ویندیں؟ آکھے نندر کر کر تے ول آیاں، پتہ ہی کائنی جو کیا ݙسے۔